کلام ہی وچ پڑھدا رہو۔ لیکن نانگ ہوسی تے پکڑیسی، نہ ہوسی تے ڈرامہ۔ روزی جیڑھی ہے نا، اساں تہاݙے کول کھاندے آں نا، تے خیر خیرات لے کے کھا لیندے۔ اے ڳالھ حرام نہیں کھاوݨ۔ حرام تاں کیویں کھاسو؟ نانگ پھدیسی نہ تاں کچھ نہیں۔ حرام تاں او ہے نا سئیں، بھئی تساں کوئی یار اڄ کل بھلائی میں نہ موڑا، اساں اڄ کل کوئی کلام نہیں چلی۔ نہیں، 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 او کم۔